السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ درد مرید بݨے ساݙے۔ اساں صدمیاں دے سلطان بھڑے، کل درد مرید بݨے ساݙے۔ اوندے عشق دی مقتل گاہ اچ ہیں، ساہ سولی نال اڑے ساݙے۔ اوندے ہجر فراق دے رستے تے راہ چھالے روک کھڑے ساݙے۔ دل ساقی سینے نئیں رہ ڳئے، بت بچ ڳئے یار چھڑے ساݙے۔ ݙوہڑا عرض ہے کہ ساݙے، مہربانی، مہربانی۔ ساݙے حال بے سیکے زندگی دے سݨ سنگدے نئیں، ٻیا کیا پچھدیں۔ ہتھ پک پئے سے بس چا چا کے کشکول کوں سئیں، ٻیا کیا پچھدیں۔ میݙے ہجر فراق دے رستے تے آ، میݙے ہجر فراق دے بھاڄڑ تے آ پئن خزائیں، ٻیا کیا پچھدیں۔ جیڑھے ککھ ہن ساقی آلھݨے دے گھن ڳئن ہوائیں، ٻیا کیا پچھدیں۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔ غزل دے میں نمونے واسطے چند شعر کہ سوچ کنواری وقت توں پہلے چٹا سر کر چھوڑے۔ سوچ کنواری وقت توں پہلے چٹا سر کر چھوڑے۔ توں تاں اپݨے آپ دا اساں پھٹا سر کر چھوڑے۔ توں جو آئیں تاں مرشد میݙا تیݙی خاطر اساں، تیݙے اساں آدر کیتے جھکا سر کر چھوڑے۔ بھانویں اپݨے چہرے اتوں ودھ لکیندے رہے ہیں، توݨی جتنے واری کالا کٹھا سر کر چھوڑے۔ اے سوچ نکھڑݨ دی نت سچیندیں، اے کیا کریندیں۔ اے سوچ نکھڑݨ دی نت سچیندیں، اے کیا کریندیں۔ ݙسا وے کملا توں کیا کریندیں، توں کیا کریندیں۔ میں اپݨے من اچ اشا دی خاطر ٻلینداں ݙیوے۔ ایں کیوں کریندیں، ٻجھا چھڑیندیں، اے کیا کریندیں، اے کیا کریندیں۔ ٻہوں مہربانی۔ ستم ظریفی نی کیا ہے سوہݨا توں غیر دے سنگ۔ ستم ظریفی نی کیا ہے سوہݨا توں غیر دے سنگ۔ وفا کریندیں، میکوں رویندیں، اے کیا کریندیں، اے کیا کریندیں۔ جتھاں وی ݙیکھاں ڳلی ڳلی وچ اے یار میݙا، توں غیر میݙے ودا ٹریندیں، اے کیا کریندیں۔ میں ہنج دے پاݨی دے نال کر کے وضو جو ݙیکھاں، توں اپݨے چہرے کوں چا لکیندیں، اے کیا کریندیں۔ معصوم لہجے دے نال ساقی میں سݙ مرینداں، توں دڑکا ݙے کے ولا چھڑیندیں، اے کیا کریندیں۔ ٻہوں مہربانی، ٻہوں مہربانی۔